السلام عليكم أزول فلاون، اهلا وسهلا ومرحبا بكم في قناتكم الرياضية والاخباريه جياسكا اخبار تي في، وكذلك جياسكا اخبار التي تاتيكم دائما بجديد اخبار شبيبة القبائل. صراحة يعني جمال مناد شمها كما احنا نقولوا ويفتح النار يعني على زنطور والمدرب الجديد. ماذا قال في تصريحاته جمال مناد؟ قال في التصريحات نتاعو، قال لك تعيين المدرب الجديد في الشبيبة خاطيني، يعني تبرأ من هذا التعيين. قال لك ماشي انا اللي عينت المدرب الجديد تاع شبيبة القبائل روي الميدا. ثانيا قال لك بوزيدي وزافور هم من قاموا بالانتدابات نتاع اللاعبين وانا خاطيني، يعني وجه اصبع الاتهام الى بوزيدي مدرب شبيبة القبائل السابق وزافور، يعني هم من قاموا بالانتدابات نتاع اللاعبين وانا خاطيني. المدرب يعني الميضا ليس بالمدرب المثالي لشبيبة القبائل، ولا هنا راهو قانع واعترف باللي المدرب روي الميضا ليس بالمدرب المثالي لشبيبة القبائل. صراحة الكل يعني يوجه أصبع الاتهام إلى أخيه، ولكن نحن كجمهور شبيبة القبائل نقول لكم بالكل باللي راكم كامل مسؤولين، يعني الإدارة بكل راهي مسؤولة على ما يحصل في شبيبة القبائل، ونتمنى إن شاء الله تغيير جذري وكلي، ونتمنى تعطيونا الآراء تاعكم في التعليقات وما تنساش.